پتہٕ ووٚن مےٚ تَس بَچَس مےٚ دوٚپمَس موبایل گٔے عام 2010 پَتہٕ اَمہِ برونٛہہ ٲسۍ اَتھ ڈاکٹر دوٚپُن اہن حظ ٲسۍ مےٚ چھِ اِنجینیر ٲسۍ دوٚپُن اہن حظ مےٚ چھِ پروفیسر سکالر ٲسۍ دوٚپُن اہن حظ مےٚ دوٚپمَس تیٚلہِ کیاہ تیٚلہِ چھا أمِس سۭتۍ تُہۍ چھِو وَنان پَرنہٕ خٲطرٕ یاد تھٲیِن پیرَنٹ یہِ کَتھ خۄدا کی قسم اللہ یہ کینسر ہے جو بھی اس کو ٹچ کرتا ہے وہ کینسر لگ جاتا ہے پلوٹ ہو جاتا ہے اور ییٚمہِ ساتہٕ اکھ کوٗر تہِ وٕچھِ یہِ خالص اسلامن دیُت حق باقن دۄن تمہِ پتہٕ آسہِ سُہ تہِ وٕچھان تس کیاہ باسہِ برونٛہہ کَنہِ چھُ مےٚ مول أمِس پَلو لٲگِتھ برونٛہہ کَنہِ چھِ مےٚ موج أمِس پَلو لٲگِتھ لگے گا برباد گوٚو برباد برباد گوٚو خدا کی قسم دَپان چھِ اِنسان یہِ کَلیج کَڑہا نٮ۪بر پَتھ ہا اُمَتَس وٕچھاو سانٮ۪ن بَچَن ہٕنٛز رات کیاہ چھِ سانٮ۪ن بَچَن ہُنٛد خلوت کیاہ چھِ سانٮ۪ن بَچَن ہٕنٛز جلوت کیاہ چھِ دِکھا نہ چاہتے تھے اُستادَن کھٲلِو کَلَس اُستاد مہٕ مٲرِو اُستادَس اَتہِ چھُنہٕ کِہیٖنۍ اُستاد چھُ بِچور یہِ چھُ خٲلِص ٹوٗل اَکھ باقٕے چھُ سورُے ہُمَن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا وهادينا ومرشدنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الكفر والكافرين
وَأَذِلَّ الْكُفْرَ وَالْكَافِرِينَ اللَّهُمَّ احْفَظْنَا مُسْلِمِينَ وَالْمُسْلِمَاتِ فِي الْكَشْمِيرِ اللهم احفظنا مسلمين والمسلمات في الكشمير اللهم احفظنا مسلمين والمسلمات في كل مكان وفي كل زمان سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم نذر قلوبنا بنور القرآن وزين أخلاقنا بزينة القرآن ونجينا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين دوری روگ داغ رود سینن سانن سنت چانن وندها پان دوری روگ داغ رسمن پرانن سنت چانن وندھا پان توب کر بدعتن رسمن پرانن سنت چانن اولیاء تعظیم سنتو زانن جان کر تموی پان قربان اولیاء تعظیم سنتو زانن جان کر تموی پان قربان ارمان تیوں دی رود نند بانن سنتن چانن
سنت راو غافل پانن دنونی عالمن تمہاران سنت راو غافل پانن دنونی عالمن تمہاران وجتن ریوتن پانن پانن سنتن چانن وندہا پان وجتن ریوتن پانن پانن سنتن چانن نکتتی تھاون سنتل چانن وندہا پان تیمنی پانس نکتتی تھاون سنتل چانن وندہا انوارا اچھ کیا زیت سرانن فرض دائی سنت چھن ایمان انوارا اچھ کیا جنت سانن سنتن چانن وندہا پان انشاء اللہ جنت سانن سنتن چانن سینن سانن سنتن چانن وندہا پان آگا دوری روپ داگ روپ سینن سانن سنتن چانن وبارک وسلم علیہم اسلامی کامین دو دین برسا علمچ لری کلمچ زلی تراؤ روز نماز حج
زکات سرسا یس کری گنگل سوی کری کراو واجب الاحترام زی عزت بزرگو ٹٹس نبی صلی اللہ تعالی علیہ وسلم ہندو ٹاٹ امتیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ تمام تعریفن حقدار چھو اللہ وحدہ لا شریک بعد ثنائے رب العالمین درودن تو سلامن ہزبرش سن حضرت سید الانس والجان محبوب رب العالمین سیدنا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہندس پاک ذاتس پہ آج مرکا کنو سفر المظفر صدشت صحیط جی ہجری بمطابق شراح ستمبر زساس زتوو آزیت موضوع اس پر ببیان کرنی چھو سادت حسل کران چھو استمی کو نوان چھو اسلام اس اندر زکات چ اہمیت خود بھی کسی ابتدا اس اندر کر میں سورة البقرہ قرآن مقدس دویم سور اور ابتدائی آیات بجنات تلاوت آیت نمبر زتا آیت نمبر ترے اللہ تبارک و تعالی دین ایسی حق سمجھنک توفیق گرامی قدر سامعین نماز پت یت رکنس وار یا زیاد دین اسلام اس اندر امپارٹن چھ اہمیت چھ سوش زکات عام یلیس عبادات کاؤنچ کران یا یلیس اسلام ایک پانس رکن پانس ارکان گنزراوان چھ کاؤنچ کران اچھ اکثر وانان شہادہ صلاح اور تریم چیز جس اس وانان چھ سوش اس وانان تریم ستون تریم پلر ہا سچو روز الکزد قرآن مقدس متعلق کرن پچھ معلوم سبدان دین اسلام اس اندر نماز پت یت رکنس وار یا زیاد اہمیت چھ سچ زکات تویل اس نظر چھتراوا قرآن مقدس اس کن یت یت جائی اللہ تبارک و تعالی نماز ہن تذکر چھ کران تحت جائے چھ رب العالمین سوچ سوچ زکاتک تے تذکر کران بحمدللہ تعالی بعض حضرات چھ مسلمان و اندر یم یہ دور اس اندر نماز ہز اہمیت نماز ہند بجر نماز ہز فرضیت نماز ہز امپارٹنس نماز ہز افادیت نماز ہز اہمیت سمجھان چھ تو یم چھ نماز ادا کران مگر انسان چھ مشرب گمت یاد چھ نمس معلومی یاد چھ نمس ونی آمت نہ چھ امس معلوم تو یہ شاعت اسلام کس عظیم ستونس نش پن چشم بند کران زکات کو معنی گو پاک کرن تو صفائی مطلوب حص اس خالق کائنات اشکر حکم میانو بندو اگر تو یوت مال آس ام مال منجو تو ڈائی فیصد کڑن یچو کرن رب سندن تمن بندن اندر تقسیم یمن اس مسکین چھ ونان یمن اس محتاج چھ ونان یا یم حضرات قرآن مقدسن سراحتن کاؤنٹ کر یمن یمن نفرن جو تی زکات دیوان تم چھ بازوئب تو تیون دا لسٹ چھ قرآن مقدس اس اندر موجود اور یم سات اک نفر پن مال اندر چھ یہ حص نبر کڑان ام سن مال چھ صاف بنان ام سن مال چھ پاک بنان تو یوت نہ کہ بلکہ ام سن نفس تہ چھ صاف تو پاک بنان زکات کڑن چھ انسان سنس مالس تہ صاف پاک کران اور انسان سنس نفسس تہ صاف پاک کران یس نفر پن مال اندر زکات کڑن کہن مین تو ام سنس مالس اندر لج ون تس اک بیمار یس بیمار وار وار ام سندس باقی مالس تہ برباد کر بہ دم مثال رب کرنو تہ سارنی حفاظت رب کرن مے تہ حفاظت یت
کائنات سندر مسلمان چھ بسان تمن سارنی کرن حفاظت تکیاز مسلمانن ہند معاون تہ مددگار چھ خالص رب العالمین یس رب العالمین اس پیٹھ اس پزی پور بروس تہ یقین تھاون سو رب العالمین چھن پنن بندن ضائع کرن کہن سو چھ بہرحال پنن بندن ہر سات معاون و مددگار سبدان بہرحال بوس عرض کرن اگر جسم کس کن آزاز کن پاٹس بیماری لج اور ڈاکٹر چھ ونان اطبا یہ ژے کٹ کرن اگر نہ کٹ کروت یہ ڈیزیز یہ بیمار چھ پھہلان اور وقت وات چون سوری جسم گس خراب اچھ کوشش کران یہ حصہ ہاں بچت مگر باقی جسم بچے ہیں اتھے پٹ کر دین اسلام اس حکم شریعت حکم چھ رب العالمین چھ فرما محمد عربی چھ فرما صلی اللہ علیہ وسلم تو ایسا چھو یہ دا پرسنٹ پن مال مز کڑن ام سویتا گس تو ہند مال صاف تو پاک تو ہند نفس دے گس صاف تو پاک بلکہ یہ زکات کڑن چھ مسلمانن تمن مسلمانن امتحان یمن مسلمانن رب چھ مہربان گومت تمن چھن مال و دولت عطا کرمت تمن نش ہیرو جواہرات چھ تمن نش سنت چین چھ یہ چھ اہند خطرہ امتحان کہ یم کرن کام پنن اکھ خاص حصہ یس بسک مقرر کران ستنمت ساڑ ستنمت فیصد گو امنی مگر مے دین ہت مز کوتا ڈائی فیصد دین مے باقی گو امنی اور یہ کتھ ہو یاد اگر مسلمانوں اندر کہ نفر سیود چھ ونا ہے زکات چھ یین یعنی زکات چھ انکار کران یا کہ نفر سیود چھ ونا ہے زکات دین اتھ چھ کان فائدے ازروی قرآن ازروی محمد عربی علیہ الصلات و تسلیم ہند فرمان یہ چھ بنان کافر یہ سیود انکار کرے دپنا زکات چھ یین اس پٹنا بعض مسلمانوں اندر رمضان اندر ونا ہے روز پوچھ یہ چلان کے اگر ام اسی کتھا ون تو یہ گو اسلام اندر نبر ون اگر یہ زکات فرض مانان امش فرضیت تسلیم کران مگر کڑان چھن کڑان چھن کی تیل چھو دین اسلام ونا یہ سا گو فاسق و فاجر یہ گو بوڑ گناہگار یہ گو مگر ام پتہ اس خطرناک وعید چھ سو گئی یہ یل نبی اکرم رسول معظم سرور دو عالم صلی اللہ علیہ وسلم سانن دلن ہند قرار ایم دنیا اندر واپس چھ گسا تشریف چھ نیوان اور یت امت چھ خلیفہ میلان سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یل یہ خلیفہ میول تو اون سی دورس اندر چھ کہ شر پسند افراد کھڑا گسان ذرا غور کرو امو چھ بحالت ایمان وشمت محمد الرسول اللہ اچھ ونا عرش مجید کی آگا یت صدی اندر کرچا اس پد مگر یہ چھ چن حکمت کاش ربا چاسو اس تم وقت کنے بنائے مت یم پائے مبارکن بن کنے اس رٹا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال توے آو اس ون یمون بو وچھاس پتنک ایمان تمن اسن ست لٹ مبارک تمن اسن کمال چھن یہ کی بسن کا صاحب بچا پتسن مانان کمال چھ یہ بچو سے کہ صاحبس متعلق بوزان اور بوزن پت چھس بو ونان یہ کت کائنات کن انسانن بو مین اولاد میون مول موج میون مال و زر میون صبح و شام میون پرتک چیز چھ تیار ام خاطر بکر قربان امس نبی اس پر صلی اللہ علیہ وسلم مگر تو چھو مال چھ انسانس برباد کران مال چھ انسانس تباہ کران مالک محبت چھ انسانس پلوٹ کران ون چھ کشیر پر سمجھان خطر ون بھ ون چھ ڈنگسی پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے افراد گئے کھڑا یم چھ وقت کس خلیفس بنان ہم زکات نہیں دیں گے اچھ زکات اس علل اعلان انکار کران تو چھو بوزمت خلیفو اندر نبی سنجھو صحبو اندر یو ساری بھی خط نرم مزاج اس یم سن مزاج اس وار یا حلیم مزاج تو چھا پتا تم کم اس ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مگر
ییلی شریعتک مسئلہ آو ییلی دینک مسئلہ پیو ییلی محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ہند امانتک مسئلہ پیو ابوبکر صدیق اعلان کران یس تہ صاحب منکرین زکاتن اندر شامل حال گشی یس تہ نفر زکاتس انکار کری حضرت ابوبکر صدیق تس خلاف پنن تلوار تتھے پر بنیام کران اگو کری کران تتھے پر یس پر دین کن دشمنن خلاف دین اسلام تلوار استم بنیام کران اور ان کو کہا تہ چون دین اسلام اس اندر کہن تہ حص تہند ایمان چون معتبر کہن تکیاز تو چون ارکانو اندر اکس رکنس انکار کران اور بظاہر چون تی کلمت شہدہ پران بظاہر چون تی مسجد اندر نماز پران مگر یم باقی رکن چھ یم دنونو تہ تتائن کہن تہ فائد یہ تو تائن تی زکاتش فرضیت تسلیم کریو تکیاز مسلو اس کیمیو جب مجھے کوئی بیٹی کی گالی دیتا ہے میرا رب گواہ ہے بچوس نے ریئیکٹ کران جب مجھے کوئی ماں کی گالی دیتا ہے بچوس نے ریئیکٹ کران مگر یہ کتھ جو یاد ایمانک بجرت تھزر چھ یہوئے اور اسلامک مطالبو چھ یہوئے یلی مینس پروردگارس خلاف کا زبان درازی کری یلی مینس نبیس خلاف کا زبان درازی کری یلی دین اسلامس خلاف کا زبان درازی کری تم سات چھس بستتے پٹ سپاہی کھڑا یت پٹ اوس حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ یت پٹ خلیفہ چہرم چھے کہ صاحب ست دوران دین اسلام موجوب یلی قریب اس پتر پیو پو ایم چھوش تھوک اہندس ات رویس یس خطاب اوز دتمت لقب اوز دتمت اسد اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یلی تھوک لینس رویس یل ترون دوبن ونک تان اوسس بہ لڑان دین خاطر اگر ون میں امس کا زرر واتن ہو اضاح واتن ہو یوم قیامت ما پرشم رب العالمین پروردگار عالم اے علی ایم چھچے تہندس رویس تھوک توے ہچا تیمس بدلے دین اسلام اس گشتن مے برخ کن لور پار دین اسلام اک نیتن مے برخ کن جناز بچس مسلمان دین اسلام اس کھلا بنتن سوش دین اسلام اس کرتن زبا دین اسلام اک ناو ننوالن کرتن زبا مگر مے چھن ڈیکس گین تہ کھسان کہین تکیاز مے چھن دین اسلام پنس پتر سن خاطر یہز کھت مے چھن دین اسلام پن پان کھت ٹوٹ توے چھن دین اسلام چ امپارٹنس عظمت کی اور یس زکات چھ امش تاریخ تیسہ پرون یوتا پرون انسان گوڈنک انسان حضرت آدم صفی اللہ سوئی اوس گوڈنک نبی رسول اوس نا گوڈنک رسول اوس کس حضرت نوح علیہ السلام یو صاحب شریعت اوس لیکن اتے پٹھ آئی زکات فرض کرن بدم مثال دون پیغمبرن ہنس تکیاز اس نش وقت وار یہ کم آسان بلے ہی مسلمان چھو انان بشس ٹائم پاس کران یم دو تو پتہ لگی وقت کوتش تیز چلان اور اس دن آپ ضرور روئیں گے بدم مثال چچی گسن یت پٹ ہتو تان اچھے اکھ سوار ایم دوبنے بپیارے پانچن منٹن پانچ منٹ پت آکھ نس کہین بپیارے نہ کہین تم پت گشی جو نقصان یا دوہ گشی زائے اگر با اکھ منٹ گوس لیٹ پچھ میں دوہس پیوان پشتاؤن تکیز کاج باسا ہاتھ منٹس ہی مضبوط مت مہکے یہ سوار لبیت اور بہکاو منزل مقصود سوار اس ٹیم سات طرح فکرے یہ سات انسان اس آخری ٹیم چاہ سا چلان اسرائیل اس ونے اسرائیل اکھ منٹ کرت صبر بکرہ پنی ماج سے کلام بکرہ پنی بچی سے کلام چھ میون کرہن ماس بکرہ پنس بچس سے کلام مے دت اکھ منٹ کیا اوڑ منٹ مے دت 30 سیکنڈ 20 سیکنڈ بکرہ پنی گرواج سے کلام مگر ام سات چھن انسان فرصت یوان دین اس لیے مسلمانو او مسلمانو ماہ کرو وقت ضائع ان قریبا پشتاؤ تو ہی تب اگر میں اس وقت اس قدر کرو پیغمبرو اندر جد الانبیاء پانت نبی مول
پان تہ نبی اور تم پتہ یم اہند تر نسل ام تہ نبی سن ام پتہ تہند پڑ پوتا دم طرف یہ پیغمبر حضرت ابراہیم علیہ السلام امن متعلق رب سورۃ الانبیاء اندر فرماوان اکوہم سورہ اندر تر ستم آیات مبارکہ وجعلناہم ائمہ اش بنائم لکن ہند پیشوا اش بنائم لکن ہند مقتدا اش بنائم لکن ہند امام اش بنائم لکن ہند رہبر رہنما یہدون بامرنا تم اس لکن رہنمائی تے رہبری کران سانی حکم مطابق پیغمبر الیوان چ ام سن چ اخ موٹو اس تو وجو تو پر جو قران کی تاریخ یل تو لوک اس خدا تعالی استراوان خدا تعالی اس پیغمبر سوزا مگر اخرس پر سوزن محمد الرسول اللہ اور تم محمد عربین دسا یہ امانت یہ کران اس حوالہ رٹو میان امتیو یا چو امانت یم شاہد چ یم پریزنٹ چ یہ امانت واتن جو غائبینن تان ام خاطر مے کور پروفیشن پن الیکٹ سلیکٹ مے مون مے دو مون امبیشن چ بنیاس ڈاکٹر بنیاس انجینئر بنیاس سکالر بنیاس پروفیسر بنیاس بزنس مین یہ مون طرز زندگی مگر کہ بندے خدا تمو تج سوئی کام سلٹک پن شانن پہ دن رات کر کے صبح شام کو اور بلکہ اس کام یہ کبھی عرش پر کبھی فرش پر کبھی در بدر کبھی ان کے گھر غم عاشقی تیرا شکریہ میں کہاں کہاں سے گزر گیا میں کہاں کہاں سے گزر گیا یہ کام رب سندن بندن تان رب سن دین واتناؤن مگر پروفیسرو ڈاکٹرو فلاسفرو آفیسرو امن آئی نے یہ چیز تے پسند امن چھنے یہ چیز پسند اور حالات دیگر گو اور اب ہم اپنے جو ہے اچھنور یہ دین اسلام کات وہ بوزن تو خوش کرن سانین کنن چی کھران یوم قیامت یہ تشریف ان محمد الرسول اللہ کت پاڑ گشو تمن بروخ کنی یہ کات ون خاطر مجبور تو حض اشو می نبی تو حض اشو می رسول تو حض اشو می رہبر تو حض اشو می پیر مگر چانی کتنا از اسم نا یپان میں اسی کنن شور گسا آکاش یہ طبقہ بے آکاش سو طبقہ اسی از اس یسان ونن مگر ونن تی اس نے دیوان گل شکوا چھ انسان پنی سی سیت کرا گرس کیا سرپس از کام چھو ٹوک دی سو یہ تو دی ٹوک مگر یوسا گیر ساو چھے رشمس گاو چھے رشمس امی چھوک سو وار یا واتان پت یہ چشے سلات دیوان پوزون جو زمیندارو تم سات چھونا تو ہی ترین پھڑ راوا تو لائیان چھو ام سی گائی دبا گائی پڑھ رسن یہ امید میں اسی دو دکھت رہی نمیس زمیندار چھنا بیت تو ایت تویو یہ کت سمجھ برحال و اوحینا الیہم تیل الخیرات اور وہی ہند ذریعہ کور اسی ایمن دزک تعلیم نیک کام کرنچ نیک کام کرنچ یقصود اسی وہی ایمن پیٹ اور پت فرموکتی کہ تم رز کام کیا چھے و اقام الصلاۃ اشون ایمن نماز روزو پران و ایتا الزکا اور زکاة روزو دیوان رب فرما وکانو لنا عابدین اور تم اس سانو عبادت گزار بندو اندر یس خدای ون یہ چھ میون عبادت گزار بند ام سن مقام تو مرتب کوتا تھود شار چھو فرار اچھا سہا خدای سندس ونس پر پن پرت کا چیز نچاور کرن گوائی پیغمبر ابراہیم علیہ السلام وہ یو سینس نبی از بروح نبی اوس حضرت عیسیٰ روح اللہ یو پیغمبر او اندر ونتی چھ زند تو چھا کہتا رہا فکر یو اللہ تعالیٰ سندھو نبی او اندر ونتی آخ رسول ونتی آخ نبی زند چھ سچو حضرت عیسیٰ روح اللہ یو زندہ آسمان پرتل رب کائناتن ام فرماوان سورہ مریم اس اندر فرماوان امن متعلق کن ویم سورہ اکتریم آیات و اوسانی بالصلاۃ میں آو حکم کرن نماز پڑھو
وَالزَّكَاةِ مَا دُمْتَ حَيًّا نماز روجو پران اے پیغمبر زکات روجو دیوان یت تا تو زند چھو یت تا تو یہ دنیا اس پر دنیا اس من زند چھو تا تو تا روجو تو زکات دیوان تو نماز دی پران یہ کس یوا ون ال سن کچو بوزا پچو چوک لگا ٹٹ لگا جو تمہارے گھروں میں آتا ہے تمہاری تمہارے گھروں میں گھس جاتا ہے ہمارے سماج کو وہ آج بلوٹ کر رہے ہیں جو پیر بن کر آتے ہیں اور تمہیں کہتے ہیں نماز کے وقت مینی چلم گرما چرس تراو ہم اندر تو موک تراو اندر چینس گرس اندر چھو چک مسلمان چک دیندار بن ات پہ چک ونان بس مریض حضرت شیخ سید عبدالقادر جیلانی سن رحمت اللہ تعالی علیہ توے چھ پنس پانس قادری ونا چستی ونا سور وردی ونا لیکن اس کے باوجود یہ چھ پانس ونا مگر امس بدبختس بدبختس لانتیس امس تو چھ پنس گرس اندر جائے دیوان یس چین زنین لایان آسان اور پیرن پتہ اہل اللہ پتہ دیندارن پتہ سنس ایمانس یت واریہ دشمن تچ بدترین دشمن اک زن اس لیے خدا کی قسم اس اسلام اس ون اخ نظر چھو تو جائز یہ آو دل ون یل تو اچانک پیو مگر اگر بہ پیر صاحب چھس مے پتہ اپائنٹمنٹ اکس خاتون منش یقیناً مجھے اس کے اور دیکھنا نہیں ہے اگر سے میں بروکن جائز بہ لیکن تہ کیا کرنو پن مستوراتن سے آپ نے کیا کرایا مکان بنا برو گڑ سوچا کچن گھن اکوہ تو زتو کچن گھن ترہ تو پانچ ترہ کچن گھن شرہ تو سدہ تاز ڈرامہ اس رچاون یل کہ زن ہونا ایسے چاہیے تھا کچن کھل ستن رن خاطر کھین تو چن خاطر سانین مستوراتن اتن واٹ مان رشتہ دار میل آن غیر محروم آن تم کیا ات ست مگر یہ کت وسو بون کہین گیا زپائی گمبر ونیو توکن یہ سنس شریعت فالوچ کران یوس اس بار بار چھو ونائش سانن دلن ہند قرار سانن چشمن ہند شہزیار یوس آز تی روز اتھرس منز امت صورت حال لی رب کن ساد تمن حاوان چھ تم چھو خدا کی قسم واللہی میں اللہ کی قسم کھا کر کہتا ہوں میں اللہ کی قسم کھا کر کہتا ہوں میں رب کعبہ کی قسم کھا کر کہتا ہوں تم چھو روز اتھرس اندر آز بچین کہ تم امت پنن نام اعمال چھو چھا امت اعمال نام تمن بروہ کن پیش کر تم بے سکون تم بے چین تم وچان مان امت ست کیا صورت حال کر ست کیا طریق پیش کر تم سان تم تل تے چین یل دنیا اندر تم روزس من تم تت بے چین اور یوم قیامت یت تان تم پنس اکس اکس امتیس جنتس اندر منتقل کرنا تت تان تسن تم بچے لیکن ہم نے کبھی غور کیا اس کرنو غور تہ شریعت کیا ونان اگر کن سات تہ ٹائم یو برائی کرم خدا نہ کاست پریو ما قرآن کھول جو یل اس قرآن کھولان چشمن واللہ شہجار میلان تو سان نظر گڈنت ات پہ پیوان الف لام میم حروف مقطعات یہند مانے رب زانا یا بعض ونان یہند مانے خدا خدا سند رسول زانا اسلم یم ہسا راز و نیاز کی کت کس خدائس خدا سندس نبیس درمیان مگر ات مز اس کہن چیز سہس عمدس کرو پیش یہ اس ات مز کہین توائے رود خدائس خدا سند نبیس درمیان رازی مگر یہ تہ عمدہ ضرورت اس تم مز چھپو اخ زر نوز بلّہ من ذالک محمد الرسول اللہ تم چھپو تمو کور بیان بس عرض کر الف لام میم ذالک الکتاب یہ سو کتاب لا ریب فیہ یت اندر شک چھن گنجائشی کہیں ڈاؤٹ چھن ڈاؤٹ فری ھدی للمتقین اور ہدایت چھ تہند خاطر تم کھوچن والن خاطر ہدایت چھ تمن کھوچن والن خاطر تمن ڈرن والن خاطر تمن بیم والن خاطر پتہ ونک تم الذین
یؤمنون بالغیب یم غبس پچ پس کرا اچھا خدای وچھمت وچھمت چھا نا تم پت چھس ونا اس بند کرت اللہ تعالی چھ تکیاز الیس اہل فطرتن ہن چھ پران تمن واس نو میسج تہ کہن قران و سنت چھ لیکن اس کے باوجود مون تمو تکیاز اس نیچر چھ یوس یہ دنیا یہ اکس بندے خدا اس ات پر مجبور کران یت کائنات اس پت کن چھ اک بوڑ بار کریٹر یوس نظام حیات چھ چلاوان یوس یم دنیوک نظام چھ چلاوان اور دنیوک زر زر چھ یہ چیخ چیخ کے کہتا ہے دیئر از اے گاڈ خدا ہے خدا ایگزسٹ کرتا ہے مگر ام خاطر گژھنا سوئی مہربان گژھ خدائی یوت مان چھ سہل کتھا توحیدس پہ پھدا گژھن یہ چھ آسان کتھا یہ گژھ سوئی پسن لا ریب فی ھدی للمتقین الذین یؤمنون بالغیب گوڈنچ اہز کالٹی یم چھ غبس پہ پس کران و یقیمون الصلاۃ اور یم چھ نماز قائم کران مین پٹ نہ چون پٹ نہ کہ یل من ور تل پرن نہ انہ کچھ بھی ہو جائے ایمن پتہ نماز چھ فرض یہ کر ربن فرض کچھ بھی ہو جائے ات بن رکاوٹ میون کہیں تہ چیز ہم سے پوچھو یا نمازن تہ تو سوئیں کتھ یوکن یم تہم پنج گان نماز تم چھس کاربار تہ کران کاربار تہ کران تم چھس ڈاکٹر تہ تھئی تھئی آفیسر تیتی تم چھس تہندے سوسائٹی اندر روزان تیتی تمن چھس اولاد تیتی سنس نبی اس آس کہ گھر واج صلی اللہ علیہ وسلم کتا کہ گھر واج تم ایسا گھرک نظام چلاوان انگریزو ووننا اس ہسا وچھ کائنات اندر اکوئی یو سپریملی سکسیسفل اوس بوتھ ریلیجس ایز ویل ایز سیکولر لیولس ہر معاملس اندر یس کامیاب ترین شخصیت اس سو اس محمد الرسول اللہ اس تہند امتی اس گسا یہ کتھ ونی نماز چھ مے بنان تھور مینس کاربارس میانی افسری مینس پرنس تو پرناونس ایسا نہیں ہونا ہے اگر میں آسی یہ کتھ سمجھ آمت نماز چھ مے پٹ فرض ومما رزقناهم ينفقون اور تم من چھ خرچ کران یس اس تمن عطا چھ کورمت تم چھ رب سنز وت اندر خرچ کران یعنی تم چھ زکات دیوان زکات کڑان سورہ بقرہ اس اندر فرمو آیت نمبر 33 جی واقیم الصلاۃ نماز ہز کریو پابندی و آتو الزکا اور زکات کریو ادا ورکو مع الراکعین اور رکو کرن والن سے کریو رکو یعنی جماعت سان کریو نماز ادا اگر چھ کن ساتھ یوت معاملہ اسی اسلام دپنے نہ مار پنن پان مگر چ بنا پن شیوے زندگی مسجد آس یوان مسجد یونک بنایو رواج گھر میں ہو مسجد آیا کرو ون ازکس دور سر وار سن حضرات تمن کی امام صاحب ست نت آ کمیٹی ست تو تم مسجد ترا اکی کت ون اے پان سمجھ مے کوتا بوڑ گناہ کورمت یم سب رب کائنات مسجد ہند رحمت نش کورنس دور یہ کت سمجھ اور حتیٰ کہ اسہ آو اگر امامس اندر کھانا غلطی تاسق و فاجر تاس وقتی طور یہ تس پت نماز نماز کر زن ضائع پن پتہ یت گناہس اندر سہ آبتلا تک سہ الگ سزا تاز امام گھ ماڈل آس کت توجہ تھو مے کن امام گھ ماڈل آس امامس گھ یہ کت پتہ آن بس تتن پن قدم ٹھہراوان یتن تشریف اس نوا محمد الرسول اللہ صلی اللہ صحابہ تمن زردار گسان آج تیس وچان امامت کریں یہ چھن آسان تمن لوکن چھس بہ یہ کت ون دپا ہے نماز پرنی وزن پرنون اس وزن پرنون یہ سہل یہ آسان ممبرس مز کھسن دون ہتن لوکن نماز پرناون پانچن ہتن پرناون تہذ نماز اگر اہ گڑبڑ گوس یم ام سندس نام اعمالس اندر قبول نماز آسن تم کڑ رب کائنات ترائے ہمن پانچن ہتن یوم قیامت وچ سرو یہ امام ام کھت بوڑ کس تاون پیس یل کہ زن کہنی آسس نس
Zara kariu gaur panel pranian kun vuchu tum kota tazim ash kara aur imam imam yo dominant group huzuro farma ak waqt wat mene shun time ki bakara ibarat pesh mafhum chuzarz kara ak waqt wat yeli kashi wan namaz parna usasn manani lukasan ak kis dak dak kara uske bawajood te man ka namaz parna waqt wat ye musalman asan namaz asan masjid asan arast kar karmas timo 4 lakh 10 lakh 10 crore masjid lagmit magar imamat manik kahin ka ye acha surat hal sa ye acha imam sahab istan absent pat chu surat hal kya atu chu zi nafar doran yat khash alim nat kha jahil alim khash ilm sa jahil khash jahil ta sa magar ilm pata as bu chus yehza namazan hud zimdar bu chus end badla ehza namazan hud zimdar to me chi yim ita luk par kin agar us imam as wo darega is jagah par jane ke liye tawash ulama wanan imam se waray kam se kam 5 7 minute hekn kant nafar masjid andar jamaat khada karit ye to tain imam tashreef ani ada sain par un asan 4 minute to dario kin vichan talhas yel tu gasan chu kunjai tate jaj sab ye nai tacha ka nafra sala waqt banan jaj daba az bozna abhi jaj judges ke 5 minute late aisa hua hai kabhi as kya kor yim us islami aywan im masjid ye tuk nizam gustuta asun tut asun ki magas ye kat tarin fikri me kut gazun chu aur at gusus bu khari khar hechun khar hechun gusus bi khar sodi ye khar gusus bu masjid masjid manz tolun to watnaun gar ye gusna bu wan panj pat darit sonan bazargan chus bu wanan bazargo jawani guzor to kya chu asa wan panjan pat be atmas kya dalil il to hi be il to hi bunu zina dukanan hans pat kya asan tohj bach aur to chu shak ach bachat rab chum gala rab chum gala rab chum gala main he ne yim kat insaan ke nashi man like magar wintiji sam samjan ach katan jay ach rut ach ne ko ka panchmi satmi hund bach secret chawa suti kor ladkan ke kor has kor kor manan chus bo manan khani chu master kala master dena jindai panas nar master nai nar tha ek patkin ganat tehan men jalo din bar ne nachao bas yahi talim do tai wan kahan ke master kya wan master wan thad ka temis daba yu chu hot yu chu yu master hai kya wan zimdar parent zimdar chu mol zimdar chu moj ya me qiyamah pricho rabbe kainat me wan yo mana ku anfusakum wa ahlikum nara akhbata jo panun pan be bachay jo panun ehlayal te dor sun pan sayal te ne chun haka wan ti ke te ya ban begar dyus te ne chun top bi ka kati haka wan to hika chu zara dekho to sahi aur panan bachan gis gwanat pat lagam bach go ne bar wadan wadan chu me ak nafar phone kara menis bachas vand ke sa is kya karo menis bachas vand ke sa chum saana satan shitan saasan hund phone kya tha tatra iphone me won tas bachas me zindagi man che 10 rupees zah zain mas dubanna mis me won ach pet pat ke sar mas bachpan ach daan te lon mot ach gamit vand kalan to ta us rood pawani tem do ti muzuri bachpan be dekha hai athas phadmit asa hum se pucho trav to ch sa zindagi asal in se pucho yeman alaq ismal aku izaro yeman kharban yas kharan patun me tas bachas medmas mobile gay am 2000 10 pat embro aisa doctor dupan anaz ais mi engineer aisa dupan anaz mi professor scholar aisa dupan anaz medmas tel kya tel cha ms se dushwara parn khatra ya thain parent ka khuda ki qasam wallahi ye cancer hai jo bhi isko touch karta hai wo cancer lag jata hai pollute ho jata hai aur yem sath akur tivch ye khalis islam andut haq batan don te pata aise te uchan tas ke bas brokan ch memory mis palo lagit brokan ch memory mis palo lagit lagega barbaad ko barbaad barbaad ko khuda ki qasam daban ch insaan ye college kadha nebar patha ummatas
وچھاو سانن بچن ہز رات کیا چھ سانن بچن ہند خلوت کیا چھ سانن بچن ہند جلوت کیا چھ دکھانا چاہتے تھے استادن کھولو کلس استاد ممارو استاد اس اچھون کہن استاد چھو بچور جو خالص ٹول اک باقی چھ سوری ہمنت ورکاو مراکین رکو کرن والن سے رکو کرن آخری کت یہ موضوع یوتا حساس اگر اسی شوق و ذوق آس بوزو قرآن مقدس محمد یا ربی فرمان صلی اللہ علیہ وسلم آسو بے فرصت نماز پڑھن تو زکات دین یہ اہل ایمان ہن نشین دو گے زکات پڑھو گے نماز تیل چھک مسلمان اگر وہ مسلمان اوسک ونوئے پر نماز تتی انکار ونوئے دی زکات تتی انکار ونوئے کر حج تتی انکار ونوئے کر صدقہ تتی انکار کر مسجد ہیلپ تتی انکار تھاو روز تتی انکار چشمن کر حفاظت تتی انکار لباس لاگ اسلامی تتی انکار تو چھک مسلمان تو چھک مسلمان رب فرما سورۃ المائدہ سندر یہ کچھ ضروری تہ ونی سورہ نمبر 5 آیت نمبر 55-56 انما ولیکم اللہ ورسولہ مسلمانو تہن دوست خالص خدا تو خدا سنگ رسول صلی اللہ علیہ وسلم تہن معاون و مددگار خالص خدا تو خدا سنگ رسول صلی اللہ علیہ وسلم خدایا بیٹی چھا کا فرمو خاو والذین آمنو بیش ایمان والیو اندر تم لوگ تہن معاون و مددگار تہن دوست الذین یقیمون الصلاۃ یم ایمو ایمان والیو اندر نماز چھ پران بیاکت ونو نماز تو چھس پران مگر ظالم تو چھس تو بدبخت تو چھس نماز تو چھس پران مگر ہمسائے تو چھ میان سے پریشان اور ایمو نمازو کر نماز تے بدرا یہ بے نماز چھو سود ونا آز ڈنگے کی چوٹ دبا بچھس نہ نماز یہ مگر خود چھس نہ کران یہ چھس نہ کران ایم سے نچھس بوئی اصل سوچ میں وہ شیت وری نماز پران میں کیا جائے نفر ہے بکیاج بدلے آسل اور میں کیا چھنک میں نے زندگی طرز زندگی بدلے آن کیا جائے دلیل کیا سبب کیا وجہ کیا خدا اسم قرآن چاہ غلط نوز باللہ من ظالم تو غلط ہے چاہے نماز چھ غلط قرآن چین غلط ان الصلاۃ چھنا اکوی می پاری اندر رو فرما تنہا عن الفحشاء والمنکر علم نماز ایسی ہم چیز کرم وہ سمجھ لے جان لے یقین انہیں سنس کہیں نماز چھن کو ایمان والے اندر چھتیم دوست یم نماز قیم کران ویؤتون الزکا بیم زکا چھ دیوان یم چھتو ہونی معاونو مددگار وہم راکعون اور عاجزی سان چھو رب از بروخ کنی جوکا یل مسجد من ساکھ گوڑ چھک سوچا حکوس یہ کات بوز آستان اوسک الزام تریشی کرا الفاظ بیر جیمست دالس یہ کات تھاو جب یہ تیر چلتا ہے یہ تیر خالص آچ رخ تچو ٹارگیٹ امس اونلی مسلم باقی نا اگر ونتی یہ نا کات سمجھ تیل چھنا ڈنگرن تا چا کہن فرق جانورس تا چا کہن فرق جب یہ نیام سے تلوار باہر آتی ہے امس ٹارگیٹ کس مسلمان اور اگر چت سمجھا کہ کا مجید مز یہا اتی دفعہ خدا ایسا مسلمان ہے چہ کر تا دستگیری چہ ونو تا ایسی انما المؤمنون اخوا مسلمان شپان وین بھائی بھائی اقبال یا چھپارا اقبال والا کل مومن اخواتن اندر دلش مومن سنجس دلس من چھ یہ کات گوینت ہی موجود آسا مومن مسلمان شپان وین بھائی بھائی وَمَنْ يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا یو شخص اللہ تعالیٰ سے اور تیندس رسول است صلی اللہ علیہ وسلم مسلمان سے دوستی چھ کران ام سے دوست کم خدا سن رسول بی ایمان وال فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ یہی چھ سو جماعت یس رب سنی جماعت اندر شاملی حال گئی
اور یہی جماعت غلب لبن واجن یعنی غلب دی کمن کمن دی غلب یم خدای دوست تھاون محمد عربی دوست تھاون اور تم پت مومنن دوست تھاون امن دی رب الکائنات امن دی رب رب العالمین دی امن غلب اور یم یاس ڈومیننٹ گروپ مگر یلو یم مسجد من آسن برو سوچان آسن وچھا مین جم سوت یہ مو سوتر اجتماع کی جائے ساؤتھس اندر رود لوگن اجتماع دیوبندن ہند یپ بیرلوی بھائی بڑ بار جامع مسجد بیکان مسجد اہل حدیثن ہن نمون ہمو یم جلس جلس والی رود لوگن نا ٹینٹس تو وود رود میں دیکھ رہا تھا امت مسلم صورت حال خبر ہمن ما ون دل ہے یو سانی مسجد مز کرو تی اجتماع یمن ما ون دل اچو سانی مسجد مز کرو اجتماع واللہ نمون ہمو نمون یمو میں ون تمہن اکی کتھ میں دمک برباد چھو گمت برباد چھو مولوی صاحب خدائے خدائے سے نبی صلی اللہ تعالی علیہ وسلم سن کات ونان تو پتہ مان بہ حالانکہ بھس نم بھائی اہل حدیث بھائی بریلوی بھائی مجرم ٹھہران گوڈن خطا ہمن ہمو تس کا ایکشن کرم یم سب ہمو دن تمہن مسجد مز تین مگر اگر باس آو ٹھیک بیاکھ تہ کھولے سین تاہے پنہ ات صدر ات کوٹس ات قمیض بٹن یل دپ ہے چون جایا میس کرہن مازس من ثق مون مسلمان بوئے اللہ تبارک و تعالی دین سے صحیح مانن اندر عمل ہن توفیق الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین صلاۃ والسلام علی نبینا مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین جزا اللہ عنا محمد صلی اللہ تعالی علیہ وسلم بما هو اهله اللهم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار يا الله في تقصيرات خدايا حل كل مشكلات رب سين گناہ کرما رب سين خطا کرما رب سين سين لگش کرما رب یہ چھ گنہگار رب یہ چھ خطا کار رب یہ چھ چھ نافرمان رب یہ چھ دو حضرات چھ نافرمانی کرمس مگر رب یہ چھ پوز بیری کلمہ پڑا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ ربا چین بند یہ پوز ربا چینس نبی سن امت یہ پوز ربا اس کر پن مدد شام نحال ربا آسمان پیمت زمین دب لوگمت ربا چان ورائی کس ہند سہار ربا پریشان حال ربا پریشان حال ربا واللہ بے بس ربا چان کی ریئی ہند قسم چیز بے بس ربا چن کہن ماوینو مددگار ربا چن کہن ماوینو مددگار ربا چن کہن سادنس ربا اس کر پنی مدد شام نحال ربا اس کر پنی مدد شام نحال ربا ات پاٹ یوسف صدیق دستگیری کر قید خانس اندر ربا سانن تہ کر دستگیری قید خانن اندر ربا ات پاٹ نار نمرودس گلزار پھلرائت حضرت ابراہیم علیہ السلام ربا سانن تہ پھلراو سانس نارس تہ پھلراو گل تہ گلزار ربا سانس ددونس تہ ہاو نو بہار ربا سانس ددونس تہ ہاو نو بہار ربا سانس ددونس تہ ہاو نو بہار ربا چی پریشانی حال ربا سانی پریشانی کر دور ربا سانی پریشانی کر دور ربا سانی پریشانی کر دور ربا چھک ساتھ دن وول ربا چی زار پار کر ربا اگر ست دک دک ربا اگر ست تر ربا اس کھین کاو تت پت پہ تر مازس کھان اس مادانس اندر پیمت بے بس آسا ربا یپر کاو سیوان تپ دک دیوان امت مسلم ربا سی صورت حال ربا امت مرد سپدمت امت مرد سپدمس امت بکریمس امت پن دشمن سمجھان گرن ست رب العالمین دوستی نبھان احکم الحاکمین آز کیا کم گسی اس کر پن مدد شام لحال سنس نارس کر گلزار ربا سنس نارس کر گلزار ربا سنس نارس کر گلزار ربا یم قیدو بند تم کر رہائی عطا ربا یم قیدو بند تم کر رہائی عطا ربا یم پریشان حال تہ پریشانی کر دو ربا تہذن بچین ربا تہندن اولاد ربا تہذن ماجن کر صبر عطا ربا ماج ویسے بھی سانی ماج پریشان ربا سانن ماجن توت ویسے بھی تکلیف آسان آمت رب العالمین
العالمین تم چھ پریشان اسا یلیز گھر چھ نیران ربا سانن ماجن کر صبر عطا ربا تمن ماجن کر صبر عطا ربا تمن ماجن کر صبر عطا رب العالمین اس کر پنی دستگیری ام پریشان حالت اس پریشانی کر دو کوری مانن کر ربا دستگیری سانن کورن کر حفاظت تینس عصمت اس کر حفاظت ربا سانو کوریو چھا چھ کوریو مےٚ اوس یہِ اکھ بوے ونان ییٚلہِ کورِ ہِنٛدۍ کارنام بوٗزِن ربا سُہ اوس اکٕے کتھ ونان مےٚ چھُنہٕ خۄدکٔشی کرنہٕ ورٲے کٕہٕنۍ تہِ چاہ رب العالمین مال چھُ سا دیُتمُت مگر ربا صورتحال چھس یِژھ خۄدکٔشی کرنہٕ خٲطرٕ چھِ تیار ربا سانٮ۪ن کورٮ۪ن ول ہیہُک لِباس ربا سانٮ۪ن کورٮ۪ن ول ہیہُک لِباس ربا سٲنِس زِراعتس کر حفاظت ربا آز چھِ سٲنۍ باغبان پریشان ربا یِمو ٲسی آز تام محنت کٔرمٕژ مگر کٕہٕنۍ چھُکھ نہٕ پرٛژھا ربا ژٕ چھُکھ خٔریٖدار سوزن وول ربا سوزُکھ رب العالمینا غٲب منٛز یِن خٔریٖدار یِم یِمن مدد کرن ربا نتہٕ چھِ یِم پریشانہِ حال ربا سانٮ۪ن مالدار حضراتن یِمن باغات چھِ ربا یِمن کر پنٕنُے مدد شامل حال ربا یِمن کر پنٕنُے مدد شامل حال رب العالمینا یِمن دانہِ زٔمیٖن تِمن تہِ کر حفاظت ربا آسمٲنی زٔمیٖنی عذابو نِش نجات زٔمیٖنی ناگٲنی بلایو نِش نجات ربا یتھ جماعتس کر حفاظت ربا مےٚ گُنہگارس تہِ کر حفاظت ربا سانٮ۪ن ساتھین تہِ کر حفاظت یِم یپٲرۍ یپٲرۍ تِمن تہِ کر حفاظت ربا سون یہِ دعا کرُن تھا قبوٗل ربنا تقبل منا انك انت السميع العليم برحمتك يا ارحم الراحمين.